بسم الله الرحمن الرحيم آبادگار دوستو هن وقت اسان موجود آهيون ڊڀرو جاگير جيڪا هي تعلقي شهدادپور جي اينڊ ۾ ۽ تعلقي سيد آباد جي اسٽارٽنگ ۾ جيڪا شروع ٿئي ٿي ڊڀرو جاگير ميرن جي جاگير مشهور فارم ۽ هتي وڏي زمينداري آهي هنن جي هتي ڪڻڪ جيڪا سا ٽي ڊي ون ۽ ان کان سواء ٻيون جيڪي جنسون آهن بينظير آ ڪرن 95 آ يا جيڪي به جنسون سنڌ جي سنڌ جون آهن اهي هن تي لڳل آهن. هي اسان جو دوست آهي عارف پنهنجو بروهي جيڪو هن فارم کي مينٽين ڪندو آهي ۽ تقريبن روگنگ جي مٿان 24 ڪلاڪ بيهندو آهي ته هينئر جيڪا روگنگ هلي پئي ته هن کان پڇون ٿا ته هي جيڪو فارم ڊڀرو فارم آهي اهو گهڻن ايڪڙن تي مشتمل آهي سائين؟ سائين هي هزار ايڪڙ تي مشتمل آهي جنهن ۾ تقريبن ست اٺ سو ايڪڙ اسين هر سال ڪڻڪ لڳائيندا آهيون باقي وري مختلف فصل آهن 200 ايڪڙ ۾. اڇا جيئن معنيٰ سرهين ٿي ڪمند ٿيو يا اهي فصل آهن. جي جي مختلف. ته هي جيڪا روگنگ آهي جيئن هاڻي دوستو توهان ڪيمرا جي مدد سان ڏسو ته هن پاسي روگنگ ٿي چڪي آهي ته هي پيورٽي ۾ اچي ويو آهي ۽ هي جيڪو سورس آهي ڪڻڪ جو يا ٻج جيڪو خريد ڪيو ويو آهي جيڪو هتي هن لڳائيندا آهن اهو ٽنڊي ڄام مان اڇا توهان ڪٿان ورتو؟ ٽيڪنيڪل ريسرچ ٽنڊي ڄام. هي جيڪو ٽيڪنيڪل ٽنڊي ڄام وارن جو الائي ڪهڙو ڪو ادارو آهي جيڪو بيسڪ ٻج ٺاهيندو آهي ان کان ورتو ويو آهي هن ۾ ويريشن جيڪا آهي جيڪا منهنجي ڪيلڪيوليشن موجب سا زيرو پوائنٽ فائيو پرسنٽ آهي پر اها جيڪا آهي سا معاف ڪجو اها به جيڪا آهي سا روگنگ جي ڪري اسان هينئر ڪڍون پيا ۽ ٻج کي پيور جيڪو آهي سو بنائڻ لاء قرباني ته هونئن ڏيڻي پوندي آهي جيڪو اسان جو مشن آهي ته نج ٻج جيڪو آهي اهو ته ان ڪري سڀني آئون هن ميسيج جي ذريعي رڳو مختلف ڪمپنين کي ڪونه پر آبادگارن کي جيڪي اسان جا آبادگار آهن انهن کي اهو ميسيج ڏيندس هر آبادگار پنهنجو ٻج رکي ٻج نج رکي ۽ ائين روگنگ ڪرائي ۽ جيڪي آف پلانٽ يا جيڪا ويريشن اچي ٿي اها ڪڍي ڇڏي ۽ هتي هي اسان جو دوست جيڪو آهي ٻه ٽي سال کان وٺي اهو ڪم ڪري پيو ۽ بهترين ڪم ڪري پيو هتي اسان رڳو وزٽ ڪرڻ لاء هن کي اسان گائيڊنس ڏيڻ لاء ايندا آهيون باقي سڄو ڪم جيڪو آهي سو ست اٺ سو ايڪڙ جيڪا ڪڻڪ آهي اها ٻج جي سڄي پرپز لاء اها هي پاڻ جيڪو آهي صاف ڪرائيندا آهن ۽ جيڪا ايس اين سيڊ ڪارپوريشن يعني سيٺ هيمن داس جي جيڪا ڪمپني آهي ان کي ڏنو ويندو آهي وڏي مهرباني.